السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اڳے میں کݙاہیں وی عرض کائنی کرینا تہاکوں کہ یار میرے یوٹیوب کوں سبسکرائب کرو۔ اڄ میں تہاکوں آہدا پیاں کہ جیڑھے وی میرے بھرا نویں ویڈیو ݙیہدے پئن، پلیز تہاݙے ہک سبسکرائب نال نا تھوڑی ویلیو بندے دی ودھ ویندی، ٻیا کجھ نہیں ہوندا۔ اگر تساں ہک ہک سبسکرائب کرو نا تاں بندہ اڳاں ودھݨ دے بندے دے چانس بڑھ ویندے ہوندن۔ تے ساکوں نا کل ایویں پتہ لڳا کہ یار دوبارہ نا پاݨی زیادہ آ ڳیا دریا دے وچ، دریا ستلج دے وچ۔ الحمدللہ موسم وی ٹھیک ہے، صبح صبح دا آغاز ہک اچھے ولاگ نال کرینے پئے۔ تے میرا بھرا عباس بھائی، اساں ہݨ ویندے پئے ہیں، ونڄ تے اتھے ݙیہدے ہیں کہ کیا روٹین ہے پاݨی دی۔ واقعی پاݨی آیا کھڑے کہ میرے کوں سارے لوگ نا پراݨیاں ویڈیو چا چا تے لائی پئے ہوندن نا کہ یار پاݨی آ ڳیا تے پاݨی آ ڳیا، تے اساں کوشش کرینے کہ یار ہک ویڈیو نا آپدے ویوراں کوں ویڈیو سچی ݙکھاؤں کہ پاݨی دا کیا روٹین ہے، پاݨی ہے یا کائنی۔ ہݨ ونڄ تے اتھے ونڄ تے نا تہاکوں ݙکھینے۔ اساں ونٹے دی سپیڈ کم از کم 130 تے رکھ ݙتی۔ اے ݙٹھا وے سدھا روڈ ویندا دریا دے اُتے۔ اے سامݨے جیڑھے، اے تہاکوں پتہ کہ دریا جیڑھا آیا ہے نا پہلے، اے روڈ خراب تھئے پئن۔ اے سدھے اساں ونڄ پڄوسے مسجد آندی ہے، مسجد کول سدھی سڑک لاہندی ہے، پکھی واراں والی جھوک آندی ہے، پکھی واراں والی جھوک توں سدھے ویسو۔ اے بارش آوݨ دی وجہ توں ݙیکھو نا رستہ تھوڑا جیہا خراب تھیا پئے۔ جیڑھی سڑک تے اساں ویندے پئے ہیں، اے سڑک سݙیندی پکھی واراں والی جھوک تے سدھی پکھی واراں والی جھوک تے ویسی۔ اے سامݨے پکھی واراں والی جھوک آ ڳئی۔ اے جیویں ہی بن لتھے تے سدھا ایویں سپیڈ ول ذری سپیڈ ݙے ݙتی اساں کہ یار تھوڑا جلدی پہنچ ونڄوں کہ جلدی جلدی نا پہنچ تے ویڈیو بݨا لوں، کیونکہ گرمی بہت زیادہ پوندی۔ جیویں ہی اساں پہنچے، اساں اے بن تے چڑھݨ لڳے ہیں، راݨے یونس والا بن سݙیندا اے، راݨے یونس والی جگہ سݙیندی ہے۔ اے ٻڈھ آ ڳئی راݨے یونس والی، جیڑھی کل مشہور جگہ ہے نا۔ اے ہݨ تہاکوں نظر آندا پیا ہوسی سامݨے دریا آ ڳیا۔ السلام علیکم، میں اس ٹائم دریا دے اُتے موجود ہاں، میں ہݨ آ پہنچا تے میں تہاکوں اے ݙکھاواں کہ جیڑھے ساݙے کول دریا آیا ہے نا، اے جیڑھے بن شن ترٹے نے، سارا مین بن آوے، اے والا بن آوے، جیڑھا اے پیا وے۔ اے جیڑھا بن پیا وے نا، سارا مین بن بݨا ہویا ہے، اے ݙیکھو۔ اے جیڑھے بن ترٹݨ دی وجہ توں اے ݙیکھو نا، اے سوما آیا ہے۔ ہݨ اے سوما تھیا کھڑا وے۔ اے جیویں بن ترٹا، اے تلے گڑھے پے ڳئے، اے سوما نکلا کھڑا وے۔ اے دریا دا پاݨی کونی وے، اے نہ ہی ایندا پاݨی وے، جیڑھا دریا، بارشاں دا پاݨی وے۔ اے سوما نکلا کھڑا ہے۔ میں اڳاں ونڄ تے نا مزید تہاکوں ݙکھیندے، ݙیکھو نا، سوما نکل نکل تے اتاں آندا پئے، تلے کونی ویندا پئے۔ اے ݙیکھو۔ اے میں کھڑا دریا توں، کم از کم دریا توں میں ہک وگھے دے فاصلے تے کھڑا ہوساں، چند قدم اوراں کھڑا ہوساں۔ میں دریا تے ونڄ تے تہاکوں میں ݙکھیندا وی ہاں۔ اے ݙیکھو، اے نکلا کھڑا ہے سوما۔ اے ساݙا مین بن آوے، جیڑھا اساں مین بن ݙتا ہے نا، اے والا بن آوے ساݙا۔ وی آئی پی بن ݙتا ہے، لیکن تہاکوں پتہ ہے کہ دریا دے جیڑھا پاݨی ہوندا ہے نا، پاݨی اپݨی کریندا ہوندا ہے، بھا تے پاݨی کوں کوئی وی نہیں روک سڳدا۔ اے نال دریا دے نال کھڑا وے، اے سوما اتاں نکلدا آندا ہے، بلکہ تلے کونی ویندا پیا، اتے نکلدا آندا وے۔ الحمدللہ پاݨی وی آندا پیا، اݙوں ساݙے کول کم از کم اڄ 10 ݙینہہ تھی ڳئے، موسم وی بہت خراب ہے۔ کجھ ݙیکھو نا بارشاں وی آندیاں پئین، ݙیکھو اڄ موسم ول بڑا وی آئی پی وے۔ میں اس ٹائم دریا تے کھڑا، بہت اعلیٰ موسم بݨا ہوئے، ولاگ کرݨ دے وی چس آندی پئی ہے۔ اے تہاکوں پتہ ہے کہ اے اتھوں دے خود ملاح ہن، اے جیڑھی ٻیڑی ویندی پئی نا، میں زوم کر تے ݙکھا ݙیواں۔ اے آلا بھائی۔ السلام علیکم جناب سئیں، کیا حال ہے سئیں؟ طبیعت ٹھیک ہے؟ اچھا، میکوں اے ݙسیسو کہ پاݨی دی جیڑھی سطح ہے اس ٹائم، تہاݙے ݙیکھݨ اچ کیا ودھدی پئی ہے یا گھٹدی پئی ہے؟ اڄ گھٹدا پئی ہے۔ ماشاءاللہ، اچھی ڳالھ ہے ول۔ اچھا، میکوں اے ݙسیسو کہ پاݨی اتھے جیڑھا ہے، اتھے خطرہ تے محسوس کائنی تھیندا پئی اتھے آلی جگہ تے؟ ٹریکٹر آندا پیا، سٹوینے پٹے تے۔ اے سٹوو یار، لیکن بالکل صحیح، اے تساں ناظرین ݙیہدے پئے میرے ولاگ دے وچ، اے بالکل نا اُتے پاݨی فل تھیا کھڑا اس ٹائم، ایویں بھائی کونا؟ گھٹے نہ نا تے ول بھائی ہوراں دا آکھݨ ہے کہ اگر اے پاݨی گھٹے نہ ہا نا، اے تاں ݙیکھو کجھ وی کائنی پیا، برابر تھیا پیا، بالکل ایویں ذری ہک تھوڑے لوݙا آوݨ تے دیر ٻیڑی دے لوݙا آوے تے نکل ویندے۔ تے اے ݙٹھا میں ہݨ اتھے دریا تے آ پہنچا، صرف اتنا تہاکوں میں ݙکھاوݨ آیا ہمی کہ کجھ لوگ پراݨیاں ویڈیو چا چا تے نا دھوڑ کڈھی پئن کہ بن لڑھ ڳیا تے فلاں تھی ڳیا تے یہ تھی ڳیا تے نہیں بھائی جان، اے تساں خود ݙٹھا ہوسی، میرا بھائی خود کھڑا ہئی، اے خود ملاح ہے اس ٻیڑی دا، اے 24 گھنٹے اتھائیں خود رہندا وی۔ تے اوندے کول میں پچھیا کہ پاݨی دی ہݨ سطح کیویں، اس آکھیا بھائی جان پاݨی ݙو ترے ݙیہاڑے نا بڑا اچھا آندا رہیے، بڑے تیزی پاݨی تھیندی پئی ہے۔ ہݨ ماشاءاللہ پاݨی دے جیڑھی مقدار ہے کم تھیندی ویندی، پاݨی لہندا ویندا ہے۔ اے تساں ݙٹھا ہوسی اگر پاݨی ایویں تھوڑا جیہا لوݙا ٻیا مزید آ ونڄے تے پاݨی اتھوں دریا لڑھ ونڄے۔ اے ول جیڑھا دریا لڑھدے نا اڳوں ٻنھاں دے جیڑھے نا اس دریا دے کوئی چانس کائنی ہوندے، کیونکہ تہاکوں پتہ ہے کہ پاݨی دا تے بھا دا کوئی منہ سر کائنی ہوندا وے۔ میں ڈیٹیل تہاکوں آ ݙتی، ماشاءاللہ پاݨی بڑا آیا کھڑا دریا دے وچ، اے ݙیکھو کمال سئیں۔ اے ویلے دریا کٹاؤ کریندا نا، اے ݙیکھو، اے کیندا کٹاؤ وی، حالی وی انشاءاللہ پاݨی دا زور ترٹا کھڑا وے، نہ تاں ایندا پاݨی دا زور ہووے نا، اے چا چا تے ایویں سٹی کھڑا ہووے، ایویں تھٻاں دے تھٻے چا تے سٹیا۔ لیکن شکر ہے میرے مالک ذات دا کہ پاݨی دا نا بہاؤ بالکل لو تھی ڳئے۔ شکر الحمدللہ۔ ݙیکھو نا، تیزی اڄ تھوڑی گھٹ محسوس تھیندی پئی ہے، نہ تاں ایویں ݙو ترے ݙیہاڑے جیڑھی پاݨی دی جیڑھی رفتار چلدی پئی ہئی، میکوں لڳدا ہئی کہ دوبارہ سیلاب دے خدشات دوبارہ شروع تھیندے پئن۔ شکر ہے میرے مالک دا، اللہ پاک بچاوے پکیاں فصلیں۔ پہلے وی پتہ، تہاکوں پتہ کہ کسان بڑا مشکل نال پئے، نہ کچھ ریٹ ہن۔ پہلے جیڑھے 2 سال پہلے ساݙے کول اتھے سیلاب آئے، تباہی پٹ ڳئی، تباہی پٹ ڳئی۔ حالی تک ساݙے او کسان ہن، حالی تک او ساوے کینی تھئے۔ مزید ہی اساں اللہ پاک کوں دعا کرینے کہ اللہ پاک ان سیلاباں توں بچا انہاں، کیونکہ اے جیڑھے سیلاب ہوندن نا، اے ساݙے واسطے بڑے نقصان مند ہوندن، ساݙی تباہی پھیر ویندن۔ کچھ لوگ پچھدے وی ہن کہ یار جیڑھے پتݨ تے توں آیا ودا ہیں، کیڑھا پتݨ ہے؟ بھائی جان، میں اس ٹائم کھڑا موضع جندو شاہ چکری سیال، مہاراں والا پتݨ، کونڈا والا پتݨ، میں اس ٹائم اتے کھڑا۔ ݙٹھا نا، پاݨی دی رفتار تساں ݙیہدے پئے ہو، بالکل ہی تھوڑا جیہا برابر تھیا پاݨی نا، اگر تھوڑا جیہا ٻیا پاݨی آ ونڄے، ادھا انگل، اے پاݨی ٻاہر اچھل تے نکل آسی۔ میں اس ٹائم کھڑا تحصیل خیر پور ٹامیوالی، ضلع بہاول پور، موضع جندو شاہ چکری سیال۔ میں اتے کھڑا، اے مہاراں والا پتݨ ہے، کونڈا والا پتݨ، شابو طاہر والا پتݨ، اے نال تھی ویندن۔ اے میں تہاکوں ݙکھاوݨا چاہنا کہ پاݨی دی رفتار جیڑھے نا، بالکل زیادہ تھی آئی ہے۔ ہݨ شکر تے الحمدللہ اڄ the debt اچ اے تساں ݙٹھے کہ پاݨی دا جیڑھا بہاؤ ہے نا، تہاکوں میں بھائی ہوری تہاکوں ݙس ڳئے ہوسن کہ پاݨی دا بہاؤ اڄ کم تھیا کھڑا ہے۔ شکر تے الحمدللہ اساں وی آہدے ہیں کہ یار پاݨی دا جیڑھا بہاؤ ہے نا، کم تھی ونڄے۔ اگر زیادہ تھی ونڄے نا، سدھی پچھو نا، ساݙے کول ہݨ اتنا، اساں افورڈ نہیں کر سکدے کہ اساں انہاں ٻناں کوں ٻدھوں۔ ہݨ نہیں ٻدھی سکدے، کیونکہ ہݨ جیویں جگہ بݨی پئی ہے، ہݨ اونویں نکلا ویسی۔ لیکن اساں رب توں وی معافی چاہنے ہیں کہ اساں کہݨ والا سی کہ جتنا وی پاݨی ہووے، تھوڑا ہووے، لیکن ہݨ فلڈ برداشت نہیں تھیندے۔ اڳے تھی ویندن، لیکن اڳے ݙٹھا کائنا فلڈ کیویں آنے۔ ہݨ ساکوں پتہ لڳے کہ فلڈ ایں آنے ہوندن، لیکن ہݨ برداشت نہیں تھیندے۔ ساری ڈیٹیل بھراواں کوں آ تے ݙکھائی ہے، پاݨی آ ݙکھایا کہ پاݨی دا کیا ماحول ہے۔ اے ݙیکھو، ساری ڈیٹیل تہاکوں میں آ تے شیئر کیتی ہے۔ اے ݙیکھو، پاݨی ماشاءاللہ چنڳا پاݨی آ ڳیا ہے۔ پاݨی آ لڳدا ہے نا انہاں کنیاں کوں، ݙٹھا وے کم از کم ایویں نا فٹ فٹ، 3 3 فٹ، 5 5 فٹ ایویں کٹھی چائی ویندا زمین۔ لیکن ماشاءاللہ جیڑھی میری دھرتی ہے علاقے دی، پکی دھرتی ہے، اتھے جیڑھی فصلاں الحمدللہ ایویں تھیندی جیویں سونا تھیندا ہے۔ ݙیکھو نا، کمال دیاں فصلاں تھیندیاں۔ لیکن کیا کر سکنے ہیں، اساں ݙوس وی نہیں ݙے سکنے۔ اے دریا the area ہے، اساں آکھوں کہ یار اے ساݙیاں زمیناں، لیکن اے دریا دے ٻیٹ ہن۔ دریا آدھی جگہ تے واہندا ہوندا ہے۔ جیڑھے ویلے دریا آندا ہے نا، اپݨی جگہ ملیندا ہوندا ہے، جیڑھا اوندا ٻیٹ ہے نا۔ پرلی سائیڈ توں آندے تساں ݙیکھو، اتنی زمین نکلی پئی ہے حد کول زیادہ۔ پروں کڈھیندا آندا ہے، اتھوں چیندا آندا ہے۔ اے ایندا سسٹم بݨ رہیا، دریا کٹاؤ کریندا نا، اس ٹائم will بھاویں پکیاں فصلاں ہوون تے بھاویں ہوون کچیاں فصلاں، اوندے اڳوں ول کچھ کائنی۔ اگر مزید وی کوئی پاݨی آندے تے میں بھائیاں کوں نا انشاءاللہ لمحہ با لمحہ اپڈیٹ ݙتی رکھساں۔ اگر میݙے علاقے چ آندے تاں میں پہلے وی کوشش کرینا ہونا کہ یار میݙے علاقے چ آوے نا، کچھ لوگ آ تے نا اتھوں تھوڑی جہی ویڈیو بݨائی تے انہاں ونڄ تے نا ݙو چار کوڑ مار ݙیندے کہ یار بڑا پاݨی آیا کھڑے تے ٻن لڑھدے پئے۔ میں کوشش کریساں، میں آپدے علاقے دے وچ لمحہ با لمحہ کوشش کریساں تہاکوں اپڈیٹ ݙتی رکھساں۔ میݙے علاقے اچ اس ٹائم کوئی خطرہ کائنی، شکر الحمدللہ پاݨی دی جیڑھی سطح ہے او تلے ویندی پئی ہے، تھوڑا تھیندا ویندا ہے۔ تہاکوں اپڈیٹ آ تے ݙتی ہے، تساں ولاگ ݙٹھا ہوسی، تہاکوں ولاگ امید کرینا اچھا لڳا ہوسی۔ نیکسٹ ولاگ ݙیکھݨ واسطے میکوں سبسکرائب ضرور کریسو، کہ میں اڳے وی آہدا کہ لیکن پہلے میں تہاکوں کائنی آہدا ہونا کہ یار میکوں سبسکرائب کرو، ہݨ تہاکوں بار بار آہدا پیاں کہ یار میکوں سبسکرائب کریسو۔ جیویں وی کوئی نویں اپڈیٹ آندی ہے تے انشاءاللہ دریا دے اتے ہیں بھراواں کوں تازی اپڈیٹ ݙیسوں اور تازی جیڑھی انفارمیشن ہوسی اور سچی ݙسیسوں۔ اتھے جھوٹ والا کوئی رولا کائنی۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔